پرديس ۾ پاڻ کي خوش رکو. هر حال ۾ خوش رکو. پرديس ڏکيو آ، پرديس ڪو سولو ڪونهي ڪو. پرديس به جوانن جي قسمت ۾ لکبو آ منهنجا سهڻا، جوانن جي قسمت ۾. گهڻا اهڙا به انسان توهان جي سامهون آيا جيڪي ڏينهن به نه رهي سگهيا. خدا جو قسم آ. اي پرديسي ٻچڙو، جوان جا ٻچا آهيو. مڃان ٿو پرديس ۾ ڪهڙي عيدون، پر پاڻ کي خوش رکڻ جي ڪري، جيارڻ جي ڪري سوچون ٻه رکو. سڄي زندگي ناهي رهڻو. انشاء الله وڃڻو آ ته باقاعدي وڏي لئه سان وڃڻو آ. ڀلي خبر پئي دشمنن کي ته تهان جي گهرئون ڪونه ٿا کائون، پنهنجي محنت جو ٿا کائون. اي پرديسي ٻچڙا! سوچ نه رک. سوچ رکندي ته اندرون جو اندرون پاڻ کي کائيندو ويندي. اهي ڏينهن به ضروري نه، اهي ڏينهن توهان کي مضبوط ڪندا آهن. اهي ڏينهن توهان کي گهڻو ڪجهه سيکاريندا آهن. ياد رکو، پوين جي به خبر پوندي آ، توهان جي سامهون وارن جي به خبر پوندي آ. ڪير توهان سان سچو هيو، ڪير توهان سان برو هيو. سڀنين کي نظرن ۾ رکو، باقي چئو ڪنهن کي به نه. مياريون نه ڏيو. ياد رکو اي جوان جي اولاد پرديس جوانن جو هوندو آ. ها جوانن کي ئي رهڻ ڏيندو آ باقي هلڪن کي ائين ڌڪاريندو آ جو ڄڻ اهي پرديس جا خواب ڏسو ٿا پرديس ۾ اچڻو آ پرديس ۾ هيئن ڪرڻو آ بهرحال مضبوط به ٿيو يار مضبوط به ٿيو. سست نه ٿيو، سست نه ٿيو، اهي سستي جيڪا آهي نه توهان کي اندر جو اندر ۾ الله جو قسم عمر کٽائيندي ايندي. هوندؤ ننڍڙا جلدي توهان جون ڏاڙهيون اشو ٿي وينديون، مٿا اشا ٿي ويندا. ياد رکو اي انسانؤ! پرديس رب جي عزت جو قسم جوانن کي نصيب ٿيندو آهي، بهادرن کي نصيب ٿيندو آهي، طاقتور جيڪي انسان آهن نه انهن کي نصيب ٿيندو آهي. مڃان ٿو پرديس جي ڏينهن خوشي جا ايندا آهن سو توهان کي گهڻي تڪليف ٿيندي آ گهٻراهٽ ٿيندي آ دل اداس ٿيندي آ اٿ نڪر ٻاهر چڪر هڻ پنهنجي پسند جو جيڪو کاڌو اٿئي اهو وٺ تيار ڪر الحمدلله. سٺو کائو جوان جي اولاد سدائين ڏينهن هڪ جهڙا نه هوندا آهن آج نيچي هي تو ڪل اوپر ضرور هونگي ميري جان رب تي يقين رکو سست نه ٿيو بهادر ٿيو جوان جي اولاد بهادر ٿيو خدا جو قسم خبر ڏيو اڳلن کي ڪهڙا به آهيون پر الحمدلله رب العرش العظيم جا لک ۽ ڪروڙ احسانن توهان جي شڪلين کان پري آهيون.